کیچ ءَ عید ءِ وشیں روچ چے وڑ برجم دارگ بوگ ءَ ایں، اے رپورٹ کنگ ءَ مارا ماجد صمد۔ جی ماجد صمد، عید ءِ وشیں روچ چے وڑ برجم دارگ بوگ ءَ ایں تربت ءَ؟ مارا بگوش۔ جی، کسانیں عید وشیانی روچ مھلوک گل ءُ شاداں گوں گوازینگ ءَ انت۔ صبح ءَ تربت ءِ مرکزی جامع مسجد ءَ کہ عید نماز 8:45 منٹ ءَ کہ بندات بوتگ ءُ ضلع کیچ ءِ اے دگہ مسیتاں عید نماز جاہے 8 بجہ ءُ جاہے 8:15 نماز بوتگ۔ ایشی چہ پد، نماز ءَ چہ پد مردماں یک دومی ءَ گوما ہاک ءُ پہلی کتا، رمضان ءِ روچگی ءُ عبادتانی مبارک بادی داتا۔ پدا ایشی چہ پد کسانیں چکاں عید ءِ دیگ ءُ وتی سیاد ءُ وتی رشتہ دارانی لوگاں روگ ءُ مبارک بادی دیگ، سلام جوڑی ءُ ہرچی کہ نادراہ بوتگ آیانی تیمارداری کتا۔ مھلوک اے کہ مذہبی کہ ذمہ داری کہ استیں، اے گوں پہ وشی ءَ گوں گوازینتا، گوں نوکیں گد ءُ پچاں، سینڈل ءُ بوٹاں گوں وتی سیاد ءُ وارثانی لوگ ءَ شتگ انت ءُ وتی مردمانی چارگ ءَ ہاک ءُ پہلی کتا۔ اے روچ ءِ درگت ءَ ضلع انتظامیہ ءُ محکمہ پولیس ءِ نیمگ ءَ ہم سیکورٹی حوالہ گامگیج چست کنگ بوتگ، چی کہ اہمیں جاگہ علاقہ بوتگاں، آیانی اودا جامع مسجداں کہ نماز عید ءِ وھدا پولیس ءُ لیویز ءِ سیکورٹی کارندہ موجود بوتگاں۔ صبح بندات ءَ چونکہ ہمک علاقہ کہ ہمک مسلماناں کہ وتی مذہبی کہ رسم ءَ را ادا کتگ، ایشی ءَ چہ پد بیگہ ٹیم ءَ بازیں علاقہ توکا کسانیں چک ءُ مردم کہ تر ءُ تاب کننت ءُ کسانیں گونڈو پارکاں برگ بیت ءُ اے مردم خاص کر کسانیں چکاں گوں اے نوکیں گد ءُ نوکیں چپل ءُ سینڈلاں چہ باز وشی پدر کنگا انت۔ ءُ ہمے ردا بلوچستان ءِ اے دگہ شہرانی وڑا تربت ءَ ہم وتی مذہبی کہ رسم کہ استیں، فرض کہ استیں، گوں جوش ءُ جذبگ ءَ ادا کنگ بوتگ۔ جی۔ جی، باز باز منت وار آں ماجد صمد تفصیلات دیگ ءِ واستہ۔